ڄامشورو مان خبر ڏيندا هلو ته ڄامشورو ۾ سولنگي مارڪيٽ مان ٽرانسپورٽ ريتي بجري جي ٺيڪيدار کان ٽي نامعلوم هٿياربندن سيٺ پريم چند ۽ عرض محمد کان 5 لک نامعلوم ڦورو ڦر ڪري فرار ٿي ويا. مزاحمت ڪرڻ تي سيٺ پريم چند ۽ عرض محمد کي گوليون هڻي زخمي ڪري ڇڏيو. زخمين کي طبي امداد لاء لمس اسپتال منتقل ڪيو ويو. انهي حوالي سان وڌيڪ تفصيل ٻڌائي رهيو آهي ڄامشورو مان عوامي نيوز جي رپورٽر وزير علي نوحاڻي پنهنجي هن رپورٽ ۾. ڄامشورو ۾ بدامني تي ضابطو نه اچي سگهيو، ڄامشورو سولنگي مارڪيٽ مان ٽرانسپورٽ ريتي بجري جي ٺيڪيدار کان نامعلوم ٽي هٿياربندن جيڪو آهي سو سيٺ پريم چند ۽ عرض محمد کان 5 لک نامعلوم ڦورن ڦر ڪري فرار ٿي ويا هليا. مذمت ڪرڻ تي جيڪو آهي سو محمد عرض محمد ۽ جيڪو آهي سو سيٺ پريم چند آهي ان کي جيڪو آهي سو گوليون هڻي زخمي ڪري ڇڏيو. زخمي کي جيڪو آهي سو اسپتال لمس ۾ جيڪو آهي منتقل ڪيو ويو آهي طبي امداد لاء. Soomro 3D wall paper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز ۾ دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد قاسم آباد لطيف آباد جامشورو ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي Soomro 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 03333702516 Whats app 03333707886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.